Azul, bonjour. Azul, ansuf yes-wen wansuf yes-kent ɣer tedwilt-nneɣ, tadwilt-nwen, tadwilt iswi n JSK, tadwilt asawaḍ yelli-neɣ mikro vers tefransist s lferḥ d ameqqran i d-uɣaleɣ ɣur-wen akken i tikkelt-nniḍen ass-akini ad neqqim yid-wen tignutin n wulef i tesɛa n yiḍ d asawen ad nesqerdec kra n tlufa ad nawi kra isallen واد يغني أنبدل أول غاف أين ديضارون أما ذاكيني أما ندنيضون دونك فوالا السكين وس 5 شتنبر 2019 ناقص 5 سبتمبر 2019 سالفرح ذا مقران أردنا قيمة ذي ذويل تاكيني عندها تزمر ماذا ديكيم تسوي الفايبر ناواش واتساب زمر ماذا تسولم عندها 0772 13 88 88 ودينيم الراي نون مكي سوالي مسيلوفا ودي غني تزمرم ما تفكم تكتيوين دي زيدي دي بروبوزيسيون دي كونساي لكن دي غني تزمرم تسمكتيم لدغا إلى عافن قديما لاجيسكا دويم أول فلاسن تسمكتيم دي غني ليكروم ماتشي تلعب لاجيسكا ما تحضر متنيد داشي دي لاندرسن لي زانيكدوت فوالا دواكيني غاكويت ودي غني تزمرم هذا دويما غاف إنازور النار دويما كويت غاف الشنا جيسكا عندها أطاس يغنى نتو غاشيان جيسكا نهضر ديهم فريدة فياكينين زمر السكي ديالني هاد نعاود فلاس هاد نعاود فلاس لكن ديالني زمرهم هذا الدويم غافي لعافن يتحملهم تورا إما هاث وتسفين نارا مي أثني دنسمكتيا إيه ما تبغى بلا العضيل أنا عدي غير كرا يسالن لا تغيني يشد النار تربحت المزينين دال القبايل نا لا جوناس سبورتيف دو كابيلين مزواروث ذاكي يثمليليت هورويا دو كوناكرين يدي تسدون سنة 14 شتنبر كينين 14 سبتمبر دونك تسايق لاجيس كان تكملي لي زونطرينمون ينس ذاكي قلنا له من زون نوفمبر باش اديلي تملي ذاكيني وبلاش هيك الى عافن اكو مضبرون لاجيس كان الرن والهانسن باش هذا ذاكيني ما نسن غير يثملي ذاكيني دونك سورتو تمثلت لومولوغاسيون الستاد 1 نوفمبر ونظر انا مازال وديفان راه خاص قارنا كل سي اوفيسيال مازال ريان دوفيسيال دي فيغارا هذه لاباج فيسبوك نجيسكا سي دي زاسيورونس بارك خاص يغميسن بويند غف كينين دونك voilà, donc c'est la poursuite des entraînements, ce qui m'a jusqu'à les entraînements en novembre. عندها بلا شك الساعة كثر بوسان على حسب أين دينا جديد من غوميس كومبيتيسيون إن داك 48 heures دونك أزكى ماكسيموم
اديفين ما الا الماتش ذاك قلنا له من زون نوفمبر اراد يلي الناغ ذي 5 جويلية اكن يدي فاغ سو المنصب سور لا ليغ دو فوتبول بروفيسيونيل السكينية ذا شي ديال نقول هذه يعني سنيني كان ديوت تربات يدير زان السكي يوت تربات يوت ليكول دو فوتبول نغردايا يوم يقارن جون طالون دي زوازيس دونك يدير زان غير وخا منصب لاجياسكا عندها دملالن ذكرك مطبرن دينا جالسن رشيد كانان إلا متر بركاين نور الدين إلا بيان سور يعني لي طالون لورسكون بارل دي طالون يا توجور دي تاس مسيون سي محمد دونك ندي قبلن لاندي مضبر النظام دينا يدي حضرن ديو تونس عندها تطفن تصاور سليكو باللاجيسكا عندها ديلا ووالدي غني بوندي مضبر اللاجيسكا اكود مس صباي صالح بوند اول غاف لا رولاسيون كاين لاجيسكا اكود تسربعت كيني اكود غني لاجيسكا اكو تسمى غردايا عندها على حسب مس صباي صالح يند بلي اطاس لي سوبورتور يسعى لاجيسكا ذي غردايا دايما تغالد الولها روايه كينيا دونك فوالا ادنويث اكويث كينيا اي النظام ولاش نيا با غران شوز يديفون سور لا جي اس كا من غير كيلك فوتو ديفيزي لي زونطرينمون هذا كيني كنار ومن زون نوفمبر دونك ادناوي كويث كيني ما تفهم ونسعطل لانت لان كرا دي غني لان كرا متسقرن يسال النظام ردناوي كاركتير سوسيال كاركتير الناس انه الغرسن من بعد من ولا تعطلم دي كمارا دونك انزي روايه كيني ثرى تفتح لو فايبر بور تو الموند باش ما تبغى ماذا تسيولم الصوال غرون توالي كان يلطب شط صبا لكن في كم ديدنا لدغا ويذ ويذ يولف نتسيلين دي تكن دايما يدنا ذاكيني دونك سي افيك بليزير يكون توالي تغالم دايما باش هادي كيما دي تقول تاكيني لو دي تانترفيني لو دي تانترفيني فوالا امزوارو مس كمال وقاسين ينادى زوج كرواية طالي با فير ليميسيون aujourd'hui t'es venu un peu en retard c'est moi fidèle à ta belle émission تنميرتي كماس كمال نو نبدا 21h نبدا خلاص 21h نبدو سي فري بالك اني با انونسي دوينات في يوتيوب مي انونسيرتي كون نخدم تدويل تاكيني حتى نخدم مرحبا يسك كمال ديك رينا مصبرة تسولو مرحبا يعني فوالا يشمت يدنا مس شارلماين شارل ازي هدر قبايلي شارلماين شارل هدر قبايلي الزول في اللون عندما سلم تنمرتيك فوالا Mas Pascal Jourdain, il nous a adressé une question. Il dit bonjour, existe-t-il un abonnement à la GSK? Oui, il y aura des abonnements. Prochainement, ils vont relancer les abonnements pour l'accès au stade Zakini de Gunner ou Manzon novembre. عميروش باش يندسوا لزول عميروش ربح يندسوا لدم واحد un grand merci pour votre direct du matin c'est une véritable bouffée d'oxygène ربي ربي تنمير فيك يوسف العربي يندسك دم واحد il a l'air en très bonne forme شويه سي با ايفيدون لا كارم باسكو يدس في النار داخل ميني غيمات
Mais معليش on se tient. Voilà. Charles Yeri, Sidi Pascal Jourdain, oui, il existe, il suffit de descendre à Tizi. Pourquoi descendre à Tizi et au service là? Voilà. Charles Macha, je n'en sais pas le prix, ça dépend. Il y a des prix de 6 000 dinars à je ne sais pas combien. Voilà. Le prix de base, c'est 6 000 dinars pour tout, tout le championnat et les tribunes ordinaires. Hein, voilà. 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 Myriam, Azoul, bonsoir Dada Mohamed, bonsoir tous les membres de la famille de la chaîne Kabylie News Télévision, KNT. Voilà. الصواب غورون ما تبغى ماذا تسيولم اوني وبغانا تسيول اقلغ الذاكيني ما يبغى هذا ديكي ادياوي اول غفايكي بوين كويس دونك لي زونطرينمون لو ماتش ديسيدون ورايا دو كوناكري لا غيني اب ديرني لومولوغاسيون كاينين طار دافونير يعني الحقيقه مازال التسجيل قارن دوكوي سي اوفيسيال ils ont reçu des assurances, etc. Mais tant que ce n'est pas programmé officiellement au Divanara, on ne peut rien dire. دلوقتي الناس كان اون اتوندون بالك هاد السيولم ما تبغى ما سيد نسل يمس صالح صالح دونك ذي مضبرم توالو نغدس الوقت تربعت كيني تربعت نغردايا دير زانا داكيني اسنسل ذا شو يدينا نستقطب فينا نبغيو لي فيديو ليفينمون كيني نزرع مروال ورشني علينا اسعونا بون سوفونير هذا ولين لي فيديو يدربين مروالن غار دايا هذا فن لي فيديو كابيلي نيوز عشان كل لان زي ليفينمون كيني عندها تصور خاص يعني نطفون تصور سي بورتابل نسن اسيد نسن اللي ماس صباي صالح. Ça s'est passé في la Russie l'autre هذا التورنوا هذا. Avant tout, on a été invité par nos frères russes aux événements internationaux dans la République Tchovaque. Alors à 600 km de Moscou, une ville qui s'appelle Choumerlia. Alhamdoulilah, ça a été très très bien. Bon, on a passé 3 jours en route de Gardaya. Gardaya en route, puis l'avion, Istanbul, من موسكو لشومرليا par train. شحال كاع السيجور هناك؟ Le séjour 9 jours. 9 jours. 9 jours, bon, ça a été fatigant, mais c'était formidable. Oui. Alhamdoulilah, c'était un tournoi des écoles de football, puis 13. Oui. On a été classé 5e parmi 8 grandes écoles européennes. Oui. C'était c'est-à-dire avant, on avait un défi. Donc, on représentait l'Algérie et le Mzab. Oui. Alhamdoulilah, même on a eu le premier prix de gardien de but parmi 30 gardiens de but. Vous savez bien, les gardiens de but russes, ils sont renommés. Oui. Comme Yashin, comme Dassayev. C'était une satisfaction. Oui. Voilà, on remercie nos frères russes pour quoi? Parce qu'ils nous ont fait un programme extraordinaire de tourisme, plus des visites, des infrastructures. Pour comprendre les risques sont insistés sur la jeunesse. C'est-à-dire, il n'y a pas un enfant qui ne pratique pas le sport. Ils ont différentes disciplines. Chaque enfant, il a sa discipline choisie. On a eu une expérience formidable. Nos enfants ont appris beaucoup de choses, surtout c'est-à-dire la discipline footballistique hors terrain et dans le terrain. Grosso modo, et on remercie nos frères Kabyles qui nous ont bien appuyés à Azfoun. Aujourd'hui, c'est-à-dire on a fini ce stage. Après Combien il a duré le stage à Azfoun? 8 jours. 8 jours minimum cadre. Minimum cadre, c'est-à-dire c'est pas l'école, les enfants qui ont été
Moscou. On a fait 2 matchs, un minime et un cadet. Alhamdoulilah, on a gagné les 2 matchs. C'est une très bonne préparation. Ça fait la 2e année qu'on est venu ici à Zéboun. Et on remercie nos frères dirigeants de la GSK. C'est un plaisir pour nous parce que qui dit GSK dit Gardaï. Ici à Gardaï, on a beaucoup. GSK a beaucoup de supporters. Il aime beaucoup la GSK, les couleurs de la GSK. Ils savent même la composition d'équipe type, les remplaçants, l'entraîneur et ainsi de suite. Ça fait une belle lurette, ça fait longtemps. Voilà. Aujourd'hui, on est à Tizi Ouzou, on est satisfait de rencontrer nos frères dirigeants et entraîneurs de la GSK. Je vous remercie, M. Sbani. Voilà, دلوقتي إذا وليد يبوي مس صباح داس الواي غدا المهال تسمي ليكول فوتبول كاينين جون طالون دي زوازيس نهار دايا إليار سنة ساكنين اللي كان تربع تاكينين كان ديون تورنوا انترناسيونال دي لا روسي الروس تموتنا الروس السين ومن بعد يعني نروح ندخل منها ستاج 8 ايام ذاكي جاروس خدم 9 ايام ذاكي ذوك زوفون خدم ستاج 8 ايام دوك ورينا نسن باش نروح نار دايا عدن غاف الجياسكا خاصة نقال توافنا غادا خدم ماتش اميكال ذاكي قلنا لهم من نوفمبر ديال لي ميني مليكا دي لا جياسكا في ثقاله لي سيركونستانس نون با بيرمي لنا كتنجيو فريد النظام ان شاء الله دونك دلوقتي اذا سالي اسونسيالي دنبوين السكينين ذاكينين تمدين تنتيجي وزوم بوين عنا لقديشات الله جياسكا تلا مازال كيسقارن تكمل تربع تكمل لي زونطرينمون ينس قلنا لهم نوفمبر فيلو ديالي بضد السكينين خاطر نقال يرزان فرنسا دونك فوالا ما لومونوغاسيون ني اول تزيفيثا مازالو ديفانا نظام كانوا وين السكينه ما تواليم ذاكينين اغمي ساكينين نبويا وانت ديجا الصبح كينين ما تواليم اغميس كومبيتيسيون كان يدينا هذا فوالا هناك لو ماتش دونك لو ماتش face à Horoya officiellement à Tizi Ouzou. Voilà. Mais c'est sur la base de déclaration مثلا سيد بن عبد الرحمن وكوديرني بابا النظام اللي قارن باللي ils ont reçu des assurances باللي لا جي اس كا تلعب ذاكيني تلعب ذاكيني قلنا له من نوفمبر ماشي 5 جويي فوالا داين زمرتي داين مي اوفيسيالمون باش يفقد اللي تسوي باغ اكزومبل لا ال اف بي باسكو نتا ديانونسين جور الحوايج كاينين اريا جوسكا بريزون لا ال اف بي ودفتران اولا غفايا كاينين دونك اوفيسيالمون مازال قلنا 5 جويي ذي الجزائر تمنى تلعب لا جي اس كا جوسكا بروف دو كونترير اكنقار فوالا اصوات غرون وزرغالا ما الا ودي يسولن ولا واقيلا الا ودي يسولن ما يتنولا غير باسكو سنسا ذاكيني سنسا الصوت ذاكيني افيكتيفمون واقيلا يسول نو خاطر دونك أصوات غورون ما تفهم تسولم مولاش أنا وتنعدين رسال من النظام نولي رسال النظام يشدن غير تمتي ذاك غورنا يشدن غير النظام هاديني كان الساكنين اللي كدام زواروز كنسمع على كل حال الخبراء السالين ما كاينين يلات زواج كوليكتيف ذاكينين الناس يوصل الصال مقام درا لي مزيان دونك إد دهكا تدوكلين يسيس أكو تجال إمغرسن دونك لي في فوف دو شهيد
دونك جوت تونس عندها المارياج كينيا كوليكتيف يحضر فيه الوالد تيزوزو محمد الجماعي دونك وكيل الاخبار راديو تيزوزو الساكنين دي تكزير ثلاث ساكنين ثيكلي يشكل النظام كل براتيكمون كل خميس تيري تكلي ذي تكزير عندهم الطلبن وذي كان ذي تكلي كيني لماشا كيني طلبن اكنا توسرحن محبس إذا تكينا كان تزرم المومون بوبيلار كيني دونك دي ديتونو دوبينيون تلاد من مارش النظام الساكنين يفيكل النظام ذي ثمن تكزير أنا لو كان دنيني ذي غني ذي ثمن نظام يفاجئون الأخبار دي قرنكني ثمن ترميتين إلا غلين السينما داخل الفير ذي سدات يبول زازن تدات بول زازن عندها لا بروتيكسيون سيفيل غير نسلك سوفونتنيت يون يبغى العفو ربي العمر 36 إسكواسن ذا شو نظن سرب سلمان حفصن يو الترباث قم كاظن ذي تمام بوغني وكيني حفصنتن من بعد ما يشتيون في اللاسن يشتكو كورن خميس وكرناس أكويث يبيجو يسعى ذي بوغني ومن بعد سلف سلامن صوم حبسن تربع تكيني أن 4 يمكن 4 يمدن 4 يمكن فوالا أزكى أديلي بلا شي في مارش النظام ذاكيني ذي مدينة انتيزوزو لا مارش كنت سيلينت اللي مارش كل جمعة عندهم ويدي سكن طلبا كنا دي في السيستم بوليتيك الو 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 وي يا مراد لا سلامة اسمع ذلك امشي تسيلي صافا مراد والله الحمد لله ياك شي ما صافا صافا ما صافاش كي صافا هاي ولا شي ما ديال صافا ولا كاين صافا اي بالطرب بيان اي لا سويس صافا وصافا الحمد لله ربي الحمد لله ربي ما تسالي شباك ليني ولا الحاجه فيهم غانا والهار فورا سقسي غير اي كاد الله يسكا ثورار لي كوب دافريك لي 1 نوفمبر اي غرا ساكي يتوقطع باسكو سا با سي با بارابور ا لا مود دي بوسي امك في مالا لكن يسكا ثورار سي الموس نيبوس ترحم ربي او تسيا ربي ربي كل ماذا توالي دي البيتا يجرحوا ليو سي الموس سار وساكي ثورار يسكا comment dire les matchs comment dire la Coupe d'Afrique les 1er novembre mais c'est que c'est rare وفيهم غير نتقلب نتحوس غير هكا نقول له مزري ماشي الدنيا الصح هو زري غير même si c'est le stade 1er novembre il est suspendu généralement la suspension شحال ماطاس عامين ماطاس عامين 3 سنين il n'y a jamais de suspension définitive 10 سنة نفهم كان يفضلوا الاخبار effectivement les gens se posaient la question اشوف il n'y a pas d'homologation اشوف فوت لا c'est parce qu'il n'a pas été demandé c'est tout وش demandé نرى ديال الوقت il n'a pas été demandé par qui c'est la direction du club لا نغروك نوساون والله ما صريح ساكينين
c'est qu'il de toute façon, tous les mythes demandés, parce que dans la procédure, normalement, on se demander au moins 45 jours à l'avance. 45 jours à l'avance. كنت سنة كنت نغرا des commissions des points spécialisés donc ils connaissent la loi etc. Donc 45 jours à l'avance ومن بعد إلا قد تروح une commission تروح هذاكيني تولي للستاد تشوغل تخدم سون رابور ومن بعد ils vont annoncer si le stade il est homologué ولا خاطئ. Donc apparemment ça n'a pas été fait, ça a été fait en retard. ما نسيتك ما نسيت حسيت كان صغار انا ما مسؤولين لنا كنا الفورماسيون موسي ايبو سيف رحم ربي شويه موقل لو معنا الله يجيسك تلاف موقل نو خطا il faut pas lier ça il faut pas lier رمي الحوايج كاين مراد سمح ستندي هنا كمال وقاسي يناهيك لومونوغا ومن بعد il faut renouveler la demande. C'est ça, voilà, c'est clair, c'est quelqu'un, je pense que c'est quelqu'un qui connaît très bien, il sait qu'il dit, donc voilà, donc il ne faut pas chercher à une nidon. Il faut la renouveler. لا جيسكا ثورار des matchs des champions d'Afrique des Ouzons à Rwanda, maintenant. Et donc, où est le problème? Ils l'ont pas suspendu. Non, et donc, où est le problème? Oui, non. L'homologation. La CAF, elle donne son homologation pour 2 ans. Une fois chaque 2 ans, il faut renouveler. Vu que la GSK, pendant des années, la relégation, un dédit d'un carreau باش demander l'homologation alors que la relégation. Donc c'est ça, normalement, logiquement, c'est ça. فهمنا معي؟ ما كنسب. Voilà. Donc c'est ça. Voilà. La question, c'est qu'il y a l'homologation, c'est une question de temps, Marc. La commission elle a vu le stade, ils ont rassuré et assuré les responsables de la GSK. L'homologation, elle va arriver. Voilà. Le DG de la GSK, je lui ai posé la question, on a reçu des assurances qu'il y aura l'homologation du stade de Tizi Ouzou. وتروح لنا تلعب عندكيني ان شاء الله نكون ترى c'est une question de jours peut-être d'heures voilà وسمت فينا ما نسى تنمرتيك ميرسي يا مراد جاي لهنا رزق ان شاء الله ما تبغى ديك نوتر سوجي على خير مراد صح ميرسي تنمرتيك voilà مراد دي سولا فوالا تورا نكمل فوالا دي سيول ساكي تعدى نكد مراد طون ميو بور فيك صاد كان قارب ميرسي إكمال وقاسم غادي بوين غادي تفهمن effectivement c'est convaincant هذا الشيء ديالنا tu vas aller Charles Macha, 20 000 euros, ça te suffit pour professionnaliser ta mission avec beaucoup de moyens matériels. Oui, bien sûr, mais oui, de 20 000 euros, mais faire 20 000 euros, c'est vrai, on a quelque chose de formidable, mais déjà, on va constituer une équipe, Charles Macha, et puis pour animer pour ce travail et d'autres travaux, bien sûr. Ça a besoin on a besoin de moyens. On a besoin de moyens. Jusqu'à présent, bon, en fonction de mes moyens, etc. Je vais saisir l'occasion pour dire j'ai reçu un message
كيما نديك يلا يون حبيب l'émission donc j'ai arrêté dans c'est une mertique j'ai arrêté dans un peu consistant سي بارك ربي باش يعاون يتساوي لكن ينخدم كيدير فوالا. الو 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 الزول السلامة والله صافا الحمد لله وخلت ربح ها عبد الحق. Quelques informations Oui, oui, concernant l'aller-retour oui, oui. de la Coupe d'Afrique jusqu'à contre وراي ورويا. ايه En fait, ils ont désigné les arbitres. Ils ont désigné les arbitres, le trio tunisien. oui, oui. ايه L'aller, ايه le retour le 29, c'était l'aller, c'est marocain. le 14, et le retour le 29 septembre, trio marocain. Absolument. Oui, oui. Parce que j'ai Absolument. vu dans le site la CAF, Confédération africaine du football, j'ai vu Ah oui, voilà toi qui désigner les arbitres. Eh ben, très bien, merci. Merci de nous avoir signalé. Voilà. Eh ben, merci, merci. Voilà. De rien, il n'y a pas de quoi. Ah, c'est bien, bien Sinon, sûr. à part ça va. Oh là, ça va, là, on essaye de survivre. Voilà. Mais l'homologation, voilà le site la CAF. Voilà. Aujourd'hui, je suis rentré à la Confédération africaine du football, le site officiel. Ils ont fait le tableau. Oui, mais est-ce que Nand le match. Même pour les autres clubs algériens, Oui. ils ont montré tous les arbitres qu'ils ont désignés. Ils ont affiché tous les arbitres qu'ils ont. Non, ناس كان ميلا ديزينين لي ستاد اسكو بدلوا انا خاطئين. Pour l'instant, ils ont mentionné uniquement 5 juillet. Voilà. Donc مازال دونك كيما كني سي 5 juillet. Voilà. Pour l'instant, c'est 5 juillet. Absolument. Si peut-être ça va tomber, peut-être d'ici demain, après-demain, ça j'espère, on souhaite. Absolument. Puisqu'ils ont ça, les assurances, ils ont des garanties, j'espère. De la commission de la Tizi-Ouzou, comme quoi ils ont levé tous les réserves et tout. Absolument. Bon, j'espère que ça va être bon. Inch'Allah. Je sais qu'on souhaite, on aimerait accueillir dans notre stade de Tizi Ouzou, comme ça, même pour profiter, même temps, au lieu, en plus de boire, il ne faut pas oublier que le 5 juillet, c'est catastrophique au niveau de la pelouse. Hein. Elle n'est pas terrible. Hein. أكيد قارنيه. Ah oui, vraiment, elle a souffert beaucoup, beaucoup. En plus, pas mal de clubs qui vont passer jouer des noms, même l'équipe nationale, ainsi de suite. Il y a plein de choses. Elle va pas bien du tout. C'est pas normal. Oui. Voilà. Et c'est pour ça qu'on aimerait la veine de Tizi Ouzou. Absolument, oui. C'est normal. Il y a nous de l'année, c'est stade Tizi Ouzou là de l'année. Même أين السنتيتيك يخدمون. Non, même التيران synthétique يخدمنا كنيا سميت خدمن روح الزرق ceux qui ont réalisé يند نخدم الطالطون synthétique dernière génération. يند وكيني يشافي 5e génération. يند وكيني يشافي براتيكمون الصاد ويند التيران avec du gazon naturel. Il est beau, il est formidable. Avec des nouvelles technologies. Voilà. C'est bien étudié. La matière, c'est voilà. Vraiment top. Oui. C'est quelque chose de très, très, très bonne qualité. Quoi. Absolument. Nous connaissons que tu ça quand l'autre, tu sais que c'est du synthétique. Bien sûr, parce que ouais,
ولا باللي واخا باللي سي الجوار الجوار ما يغلي هذه ضرو حاجه الجوار absolument. الفبلاس وساي pour ça ils ont Oui, oui. Non, ils ont développé tout le synthétique Akini, ils l'ont très développé. Nous un produit Akini qui permet, même maintenant la chute poivrade, il ne va pas ressentir un grand mal. exactement. Voilà. C'est bien. Et puis, on se voit d'ici le 14, Oui. l'officialisation avant. Comme Oui, ça, oui. ils auront ça veut dire ils vont se préparer sereinement, Absolument. Jusqu'à le jeudi, le 14. Comme Absolument. ça, ils ne vont pas se déplacer ailleurs. Oui. Voilà, qui vont faire travailler durement. Et الماتش اللي من ما تلعب والناس يروبورتي انك مازال تولد دي فون بعد كونتر الشلف سي روبورتي à une date ultérieure. Donc c'est pas fixé. Voilà. Parce que il faut bien, parce que quand tu fais des essais comme ça, Oui. ça crée des automatismes. Ça veut dire quand tu joues avec des clubs comme ça, ça reste toujours la dynamique, elle est toujours là. Oui, oui. C'est bien de jouer un match avant le match officiel. Oui, oui. Voilà. Parce que dans l'attente comme ça, c'est Marc Menepeta, Marc 14 quand même. C'est vrai qu'il peut jouer. Il y a déjà 29 joueurs d'équipe espoir, plus 29 joueurs d'équipe A. Ils jouent ensemble. Ils se préparent bien. Et quand tu as une opportunité, là, maintenant, déjà, ils ont joué avec les RCK. Ils jouent avec une autre équipe avant le match contre Korea حرية de Coran. C'est très bien. Oui, absolument. Merci. ما تبغى درنا الكلام. Bonne soirée. Ça à toi de même. Merci. De nos postes. Merci d'être fidèle avec Chine. Voilà. Des infos. Et on reste toujours objectif. Absolument. On va essayer d'être utile. Voilà. Et puis, je te souhaite une bonne soirée. Ça à toi de même. Et bon gorgée d'eau. Ça, merci. Allez, salut. Ça, merci. Merci beaucoup. Ça. Salam. يا روح دوايز. merci. Voilà. Donc, à savoir, maintenant, le micro est ouvert. Je peux arrêter l'émission au bout d'une heure. S'il faut, c'est vrai. L'essentiel a été dit, l'information est petite, nous pouvons écouter l'essentiel. Donc, vous êtes une soixantaine en direct qui est là. العمير واش واقيلا الزول بلا كدمو لا سلامة يا عميرو شم كتسيلي سلامة والله صفا ربي شحال كنت ولا على فرشي الله عطير وخلصها والله كيعين ربي كيعين ربي سي عمير الله يجمعنا دم كي صفا والله صفا اخلاق الحمد لله الحمد لله اخلاق الحمد لله دم ما كيجي كان يغمك اثناء تهكين برا تهكين فيها كذا تلعب الماتش اميكال اذكر لعب كونتر النات 108 كيلو
زرا وين يبان زرا Voilà. عندك ناس كاينين جياسكي تبغى غير فلاس باسكو جياسكي والله سد الملكه فلاس باسكو اخدم سنيان شان ما من لا خدم سنيان Oui. تضيل Oui. الكبال تصفر على كابيلا تصفر على وداك Oui. وذاك ساكن لي بورتر وانا صراحه مليح حمدا إن شاء الله. وذاك اللي كان في جياسكي Oui. صافا نار ساكن في جياسكي Oui. وخرج فلاس Eh, طنبيه Oui, oui. Hein? انا ناجي جاسكا مخرج فلاس Absolument. انا هو خرج له هو مان هو ما هو ذوذ ليسونسيال يكون انا خمن باغينا Oui. Ah oui. فوالا خدمو Oui, oui. تيني صفا وصافا نعيا شوية كي الدنيا الصح. باش وكيلي في الدار كاين ادوز على قضيه ميرسي. ذاك شو اني في الصوم زيدي في انا راه أماك انا شو اني في فيستون الصوم مازال لار مازال. أنت غارده أنت لا غارده انا منا هاكا لا شاخم. بكر بلا انا يا ربي إن كان شاء الله. بدايه فوالا والله إن شاء الله. انا بعد بركاني لا زرا ذكا والله لا ملاح وين جوما ياكي هاي ماركي دوبيت واقيلا ماركت دبيت كونتر القبة سوريما فوالا ناكي بودي البيتا ما تلرضي يشبح يقرز كان قارن كونتر البيت ناكي يقرز البيت ديبو هو ستنقرون جوار ستنقرون جوار ان شاء الله يا ربي قواري كرسي ربي هو ستنقرون جوار فوالا كذي ماركي تروب بيت ان شاء الله. هذه فغ 5 والله داكور سي نوتي. تيجي قراك داك النية باسكو كاينين حمل رجيات كافد بيان سور زخمتي وفريت زخمتي وخليج وجاو زخمتي وكشور لي بوطون المعدوب جيات والله بس سي نورمال تحملوا الحوايج سي نورمال ولاش فلاس ويخسر بليش هذا بيان بليش سور. تينين ساعة تينين كذبة فلنا غاب ميرسي ميرسي. هكذا صح صح ميرسي. على خير سلامة. تنميرت ولا accès limite de Mohamed aujourd'hui fatigué depuis 6 heures du matin sur le terrain entre le siège de la JSK, la balade du matin et le tournoi international de handball. Effectivement, plus l'émission Aftsagir, Axel. Voilà. Voilà. C'est vrai, voilà, un commentaire Youssef Larbi, il يهضر يهضر في جوارني جمعة شوكا إنه كيصاب با بركان ماشي غير لعابة بركان دونك إلا قد نقال ذا لعاب أفريقي فوالا إنه il y a d'autres mots les gens à la limite tu peux dire africain voilà africain c'est vrai normalement يلعب تفريق ترى نقرا تمور في بركان parce que c'est un peu raciste ولكن إلا قن نتسكر خاص يعني ولد سنار نوتريا بغير أنا نقرا كاكي مي كومام خير هذا تدريني يوزن من ند إفريقيا يبان من بعد إفريقيا هم كيتوا خدمن هم كيتعايشن نكون أكن يعني ما كاينين ميديتيرانيان نور أفريكان مغرب يبان وذمونا أمشيس دونك مما كيد سلام راسينك سي ان بو سي راسيست سي جينون فوالا
أصور غورون باش داوم موال أقلا ذاكيني السرير ما تعجزم ما اون اتوندون او نساعدو تعرفني يحمل هذا السلام ويذنكين. الوالد كان غير مكسخرن غير كرا يسلن لا دغا كتزرع مثل الاثنين كي اعدان ينجمعوا كرا وغارفين الولايه لابيوين الولايه تزوجو عندها يسقردش تمثلت تدريمت دونك ان البيجي الولايه عندها يفضل يدريمن ام كانت وصلت يدريم يديش من الولايه. Donc la répartition des recettes, on ventillé, on dépense. Hier, أين إذا هكاو كراو غرفن الولاية يفضاتن يفكا 50 مليون يويد يكون ويد يخدمن في مغربين ذي تدرين كم لافيت دو بيرنوس تدرت الحوران لافيت دو ميال تدرت بحريق لافيت دو لافيق دو بربرين كرموس ديما دي بوزقان تدرت الساحل ديما قيلولا ومالون تلان تمغران لافيق تبخسيسين الخريف تلا لافيت لا روب كابيل ديالني دقيلوين لافيت لا بلونت ميديسينال ديما دقيلوين خاصو تسدانا اسم تدرين داكيني مي يفاني واشو ديما ثقان الفيستيفال ناغ تفسكان لابوتري دي مشتراس لافيت لا بلاكمين دي قات خليلين لافيت لابوتري ولادينا دي قواضيين لافيت لاروب كابيل فوالا لافيت لا فورج دي بوزقان دي تدارت يحيطوسن دونك وكيني وكيت في كناسن وكيت 50 مليون دونك لي سوبونسيون كيت يعدن في مغربين كي تدرين 4 مليون دينار 400 مليون إسنوفضان على حسب الكالكولا يدف كان داكيني دونك 400 مليون فونتيين أكويت غف تدرينا كينين باش في كناسن يدريمنا كينين سيتي سوبونسيون 50 مليون سي با كرون شوز على كل حال مي ديرني و سي دي فات وتعطين ندارها تبدا الصباح تفوك تمديت لا انت كرا تبدا الصباح تفوك تمديت سي ان بو ترو فيت وديعني تسكالين في السوبونسيون تورا لا وين تسكالين تصف لي سوبونسيون اخر دخل من تسويلات نظن عندها العاوني ما نسن اكن نظن فوالا دونك بغي غدو غفايا كيني الكونات ادينا كان ديرني اقراو عرفان الولايه l'Assemblée populaire du Wilaya, voté dernier ou la somme consistante quand même, 12 مليار
قدريما يثبوطين عندها تعاون تيغيوانين نغلي كوميون باش خدمت الحوايج دانتيري جينيرال. نودي سوالا الو زريغ انا واخيرا كوبي غاس سمحي مازال تعاود سوا تشاف يدي يساول مازال تعاود تويل بيانفوني واخيرا كوبي غاس زرا متي لحون هذاك السيستم متي يساول دونك فوالا. الو لا سلامك راجل كان سمحي مي ودي تفغر الصوت مليحه نايد الزول لا سلامة صباح الحمد لله. وادي السوال سوال يوسف في فرنسا. يوسف عقل شويه يا يوسف الا قترنوا شويه للصون ليكيبمون ينك مولاش ودي صفاره مليح صوتي في فرنسا ودي صفاره الصوت مليحي فوالا. في فرنسا وين تسولها لا سلامك في فرنسا. لا سلامك يا يوسف. كاين القبائل ديالنا في كايس وي خيار الناس انت الجهه لكن في كايس الجهه وضع غير. بلا سلامك صبا الله يسلمك يعطيك الصحة. ماشي نيو ديالي هذا جهاز كيف كيسيك ضرب واحد كيرس وي حملت كسيري زيك الحمد لله جهاز كاو وي ان شاء الله بدا كيدوي بدا ان شاء الله غادي يخدم حاجه يلعب السيري وغادي يخدم بس الشكل غادي يخدم وي ان شاء الله غادي يخدم ديال الماضي وما جديد ان شاء الله باذن الله كيفايه تسمى العاليت ابسوليومون دونترينور ولي خصوصا وي كلش الله يبارك ان شاء الله. نخلق نعدي على الكارد ديال ليبول ان شاء الله. وي كان الله في ذيك لا كوب افريقيا ان شاء الله. ان شاء الله ان شاء الله شامبيون ان شاء الله تناوي وي كوب بركوب خاطر جاز كان ليكيب دي ترى ماشي ليكيب الماديه انا ليكيب تلعب وي نورمال قاعدين ليكيب هي متبدل نرى واش خاطر بدل ديري هاك فولا بدل اليوم هذا ستابيليتي هذا خارج ولا بيان سور en français. Et bien sûr, c'est la stabilité, bien sûr. خاطر بدلني ميدا دوين سيستم ميدا حنا شي ميدا حنا شي كل حاجه خدمه ميدا جهاز كان بدلني يتاخذ ديزو ويدوا روا لا شتني روح لاستون بونجور معنا كنتيك زرانا ماشي اوبليجي يعني نسيف غادي يروح لا جي اس كا سي لوكازيون باش تشمس يطرح قدريما لي زارغيمون يدفكا يعني سون اكسبتابل. ايه نورمالمون مي لا بدلني نعم بزاف خاطر استون بونجور لا جوار ديالنا مازال مشطح شويه مي كاو اكو نسيف غادي يبدل ونسيف غادي يبدل شي طوح فوالا. لا غادي صح غادي يروح غادي يبدل غادي طلع جيران ليسبيرونس التونسيه ديال الناس نورمال دول صور ديال اي فوالا اللي توخلص بيان ويعني لا جي اس كتر بحد ينجر الناس جاس كذا نسام سي نورمال سالان الفايده ابسوليومون بركوبا ان شاء الله يديروا يدير ان شاء الله والله يدير هذا مليون دي ماسك سي قاعد عندنا نصلح تصليم الماتش ذاك يسهل لك صراحه يسهل كانوا في شامبيون ايلاندي لا يطور حالي الاندي واش قاعد وي شامبيون يسهل تصنع شامبيون مي كان معلومات اللي نقولها شويه لا نسرح شويه لا جاز كان بس راه بون سونتر فريمون كيف يستون يمشي زيرو ولاش وي
لحظوني شويه ماني صابا يتقصر وسا فريمون كونسونطري لي ندير سي سا كاع كاين هكا سي نورمال توجور كاين كتطمح ما حصل فيها ريفينيو واش لوج اسكي ماشي غادي لما الى حاجه غادي عايب معليش ماشي كان كتنخر من لا كامل والله غير كاس استفهمت هو ولا علي استفهمت قلنا جمزه بيزدون كنيك مقاعد تساتيكا دبو قال يزوجو وي هذه عابس حبس يحسي لي مانيس حسب هادي باسي يزوجو كما كيقصاك وسبيان استقباليه باش طاح مقاعد كيف تدار شرفه حبس الطوموبيل او دار العابد سامبل يعني ما يحسب لي مانيس طاح حاجه صاحب هذيك ملكة غير عالية. بيان نهار عندنا يعطيك الصحة في المسيو كما ان شاء الله كاين وغاديين ان شاء الله ان شاء الله ماتش كيس واحد حولي كنا كراين غيسقارنا تما الله كاين ان شاء الله نخبروا نسلطا كاع كساك شويه راه لعبنا ما ماشي شويه ولا مازال ودي فانا راه نقارن بالك ذاك يسقط 1 نوفمبر مي ريان اوفيسيالمون هكايا فوالا مازال ولماذا راه ما كاليفيا ما كنا تيزوجو ما التوني جاي جي با سير ستادير ثورة مازال قارن نورمالمون ذاك راه لعبن مي مازال اوفيسيالمون ديفيرونس والله كاف باللي غادي يلعب ذاكينيا فوالا دونك تراجعوا بس قاعد نلعب اللي قاعد نلعب نورمال وغادي السباط ديال القوان تبديل كل وقت يتبدل شنو فهاد لا نوفيل ريغمونطاسيون تولا لو فار الا اكزيست زيك لو فار ولاش لو فار تورا الا بصح ايه تورا يفوضين الفاتوره بصح ايه تيقولي الفار انا ناخذ منه ناخذ من الجيرو شفت زيك لي برولونغاسيون رنوني شحال رنوني دميور هكاك خلونا نعاود لا ريغلومونطاسيون وين ديبوي البيت كلشي يحبس زين هكاك بيان الصح ما كاين حاجه انا واحد الناس كسات يلاه جهاز كتخش في لا ديفونس جهاز كساكن خوش ولا خوش في لا ديفونس كنا كساكن ما كنا وزرار خص في لا ديفونس تكسين لي بيت بزاف نو تخص يتبيه مثلا خدا كان لي ريزولتا تولي شاك ماتش تلعب 117 دو بيت كونتر بيسكرا دو بيت كونتر القبات دو بيت صافا 3-0 117 دو بيت شاك فوا 117 دو بيت حاشا كونتر بارادو بزاف الارصاد كي يعجب مليح قال كيف يعجب عددي اسطنبول وي ستانبول جوار العالي مليح جوار في كاس شاف ليكيب لايدنا اسطنبول جوار سي السوري يعجب حاجه ولي يعجب مليح ان شاء الله ننجح لنا كوزويا دويض ان شاء الله حويه دويض هذا فونسين فوالا وين كون شاسو فروا تماركي لي بيلانتي شاني كفرون لي بون هو يتوي ماشي كنا وتلعب لا وين شغل لعبت في كنا وين ثورا كيف باش تحف يزمر مينوتا كاين ما كيخدم لا ديفيرونس ابسوليومون وي سمعي ما يخدم ديفيرونس خاطر جوار يسالي اكسبيريونس جوار يستاري لي بيتي مارك تاع البدايه تماركي لي بيتي السونطين سمانطي تماركي لي بيلانتي ما يوهاتش ما تراطي وي هذا جوار ساشو فوا يلعب با طون ميو ميسي بوين فوالا علاش ناك طون ميو ميسي بوين ميسي دو لا جي اس كا يعطيك الصحة محمد طويل عارف لك بالك أهلا وسهلا هذاك ميرسي تنميرتي كي تسولو ماشي تابعت تنميرتي ميرسي مي تسولو ان شاء الله على جهازك كيفهم الحاجة ان شاء الله كي راه سيق كان يطلع ان شاء الله
ان شاء الله. زيد سوله تكتب زوي. ميرسي بوكو. صحة يعطيك الصحة محمد. بون وين يعطيك الصحة. صحة سلامة. تاني ميرسي. ميرسي. دونك فوالا أصور الغرون مثلا هذا الشغل تولي به هنا لينا الشيعة غير شيعة دو لانفورماسيون يند يستعرف هناك هناك واخيرا ماتش 5 جويي ريت ولعب دونك هكا يند ربح شتي يند يفوز طوناميز سو لا ديفونس لا جي اس كان عندهم واحد دونك كنا ثورا مون اناليز ربح نفضل شي ولا داوي اول l'analyse nous elle est basée sur un constat chaque fois il encaisse 2 buts voilà contre le Merrikh il a encaissé 2 buts Vakini تقولنا contre Biskra il a encaissé 2 buts la défense a encaissé 2 buts contre le RCK واخيرا contre le RCK voilà donc c'est ça ما تولي ضد اللي sans qu'il y ait autant de buts, il y a un problème. Il y a un problème quelque part. Il faut le trouver. Voilà. صواد غورون ما تبغى هذا الدوي المول باش نتكمل هذا نسعدي كرا الموسيقى اون اتوندون هذا السيولم وني نسعدي وكيني اسنيني la folk music. C'est des musiques sélectionnées YouTube, hein, donc elles sont gratuites. خاصة نخدم انت ليميسيون ولاش المال باسكو تسوان تخدم الميوزيك بابا تسوي دي سون وتسير السيارة فؤاد لا سلامة سي فؤاد. الو وي ازول دار محمد ازول فؤاد لا سلامة كم كتسير الصبا والله الصبا الحمد لله يكشي صبا كويس لا باس تراك لاباس الحمد لله سوالف الاول الحمد لله لا سلامك فوالا je voulais juste intervenir un peu يعني sur la GSK. Oui. C'est vrai qu'au début tu m'as un problème de la défense. Oui. Qui est juste en fait mon avis c'est que je crois que Vilud à partir du match de Parado il a amélioré comme la défense. Oui. Et on n'a pas encaissé. Il y avait quelques changements au niveau de la défense. Voilà. Et en plus de ça, le match qu'ils ont joué ensuite, par la suite, avec le RCK, je pense qu'ils ont fait jouer, ils ont fait tourner l'équipe. Donc ils ont joué, je pense, avec les remplaçants. Oui. Il y avait beaucoup de remplaçants qui ont joué, donc c'est pas un match référence. Pour moi, Kiné, je pense qu'ils ont amélioré la défense. Parce que quand tu vois le match de Parado, ils ont joué à l'extérieur, ils ont pas encaissé de but. Oui. Je pense qu'il y a quand même une amélioration par rapport au premier match. Oui. Voilà. Sinon, c'est vrai qu'au début de l'équipe de Jaska, elle avait ramené un joueur africain qui joue en défense. Oui. Malheureusement, avec le canet de Fiston, donc il n'a pas pu rester. Oui. Pour jouer, c'est dommage. Je pense que lui, je l'ai vu à Tono Liban, parce que il peut vraiment, on peut compter sur lui. Mais vu qu'il y avait le problème de Fiston, ce qui fait qu'il ne pouvait pas engager un joueur africain. Vu le Fiston, il était un peu, voilà, un peu classique, quoi. Voilà. Mais sinon, pour moi, la GSK, si on regarde bien le match de Parado, je pense qu'il y avait des améliorations. On avait même le jeune Nebarki, il a contribué en match. J'espère que par la suite, il va encore s'améliorer et prendre de la confiance. Les choses sont en train de s'améliorer. Quand on regarde la GSK, quand elle a commencé son premier match, elle est Metsura, ça s'améliore. Voilà. J'espère que ça va continuer comme ça. Et puis, alhamdoulilah, on a passé le premier tour de la Champions League.
Parce qu'au début, j'avais un petit peu peur parce qu'on a expliqué premier tour, c'est des nouveaux joueurs, nouveaux staff. On pouvait, mais finalement, ils ont passé le premier tour. Tout les choses sont, la machine est en marche. Donc, j'espère que par la suite, ça va s'améliorer, que les choses. C'est-à-dire l'équipe elle est mieux armée depuis l'affaire Al-Merrikh, elle a réussi à s'avancer. Donc, elle a eu plus de temps. Parce que c'est des joueurs qui continuent de plus de temps pour se connaître, pour travailler les mécanismes, etc. Oui. Oui, bien sûr. Et puis surtout, la victoire de Al-Merrikh, quand même, je pense qu'elle a fait beaucoup de bien à l'équipe, à la direction et aux supporters. Donc, elle a, ça rassemble tous les fans de la GSK parce qu'au début, on était un peu, il y avait certains qui étaient pour la direction, les autres contre. Il y avait beaucoup d'ambiguïté. Les gens, ils aiment quelques joueurs, non. La victoire, elle a fait beaucoup de bien, je pense, à la GSK. Absolument. C'est une victoire. Je pense que tous les fans de la GSK étaient contents de la journée de la victoire. C'est quelque chose de. Pour moi, c'est un miracle. Tu perds 3-0 à l'extérieur, et tu reviens à la fin. C'était vraiment quelque chose qui va vraiment, je pense, pousser qui a fait beaucoup de bien à l'équipe. Voilà. Même les supporters maintenant, ça y est, on le voit même sur Internet, les pages viennent avant pessimiste. Comme avant, Absolument. Voilà. Tout le monde est rassuré en quelque sorte. Voilà, c'est ça. Donc, ce qui s'est passé, donc maintenant, je pense que tout le monde est rassuré, tout le monde est derrière l'équipe. Et c'est ce qu'il faut faire, il faut être derrière. Et puis, on espère que ce game, Inch'Allah, on va finir par un titre, pourquoi pas plus. Inch'Allah. Voilà, pourquoi pas plus. Voilà. Voilà, c'était juste cet intervention, juste intervenu juste par rapport à ça. Et voilà, je vous dis bonne continuation. Ça, merci beaucoup à Fouad. Voilà. Et bien, à très bientôt à demain. Ça, merci beaucoup à Fouad. Merci. Allez, bonsoir, au revoir. Merci. Au plaisir. Au revoir. Merci. merci فؤاد دي اليوم غادي يسول سينيور تنمير دوبلمون فؤاد يكاديدنا و je le remercie dernier, c'est celui qui nous a fait un don qui va nous aider à affronter certaines difficultés à RZ. Seigneur merci Fouad, ça va vraiment me régler pas mal de soucis en matière de petites équipements, accueillir, pour faire les directs techniques, il faut un abonnement, il faut attacher l'hwaïj. Donc, il nous a fait un don, Seigneur Kibarak Rabbi, ou Fidir Rabbi, extra, bien réfléchir, il m'a donné un chiad, voilà, par Western Union, j'ai arrêté de mon date, il faut être zillion. Voilà, on va le donner un nom exactement. Quand il a fait le geste, je le remercie beaucoup. Il faut être des lions. En plus de ça, il intervient, il s'aouille quand son point de vue, voilà, qu'est-ce qu'on veut de plus. Déjà يستفسف لنا كان يستفسف لنا الزات الخدمه يكينين ça va me permettre d'affronter quelques soucis financiers en matière comme le direct découvrir le direct avec un équipement bon كان الزات مثلا دنوي ان équipement meilleur باش ونبدا نخدم هكاكين دي شوز ان بو بارتو ما يضركش حاجه ونبداو ان ديريكت ادوالي ما كندوالها ما ساكنين اون ديريكت درزان يلعب منين نغردايا روخم لا جي اس كا لا تكون كان دونك نصور سور بلاص خاص نبدا من بعد دي فيديو plus consistante, les interventions des responsables, etc. Donc, surtout lorsqu'on reçoit un don qui va nous permettre de régler quelques soucis en matière de financement de l'activité.
Je rappelle Marc Belling qui suis un journaliste indépendant, donc mon activité elle est basée sur c'est du bénévolat en quelque sorte. Ça me procure quelques ressources via YouTube. Les vidéos parfois ils sont monétisées. Juste comme أنا نقابل يعني لي فري كيلك فري سيوسة تنميرت فؤاد دونك دي اليوم يتعيش سينيغ تنميرتي اونكور اون فوا فوالا كيبارك ربي لو دون يغيد فكير نسمي لا صوال غرون ما صوال مدى السيولم أقلق سريت مولاش سورو بليجاد الحبسة خاطر وزميرة أنا القيمة كان فوالا تولي لو يديك تمن سي فري انا مشيت باسكو سيرتو لكندا تولي تصاوبني الخدمه كويس دونك اون فا باسيونتي مي اون اتوندون هذا نساعدي الموسيقى نعاون المورسو اللي كاينين قناص تكساس نابكين الو الزول امشي تسيدي صافا الحمد لله. انا هذا عبد الحق وقيله عبد الحق ناظر ربح اكسل لا السلامة اكسل لاباس الحمد لله. امشي تسيلي ماريكان معيش على شمال دريتو فاقد انا واقيلا واش ودي سول لقيت عيط شويه نعينو سي فري غاسك خصنا نتساولنا راه طاس
Ça va, c'est bien. De toute façon, durant la journée, à qui je à YouTube, voilà, تروح تسمي سر. وي تحضر السياج وسند ولا شيء تراب داير. فوالا absolument. فهمت ça a été bien. والله c'était bien. شباب ضربي ولاش سميتهم ولاش سميت داعبود ولاش ولات تفهم ولاش نوثني تبين يتمثل في قرانين الناس سي نورمال ديرنيير با بور نيمبورت كوا même تاجر نعطيهم كوم احنا لا روسي وسندر لنا غير بالحد هكي غير بالك يتفتن شغل النظام اكسل عند الزريط اون بو با سافوار يا با بروبليم لا ولا حتى زيرا سكيز لا فيديو اللي كان ولا شي ثنا ولا شي ثنين كل زعما نو ولا شي ثن الا رشيد كانا. Donc, il représente la direction. Il est responsable, mais en même temps, il est actionnaire de la GSK Zred. Il a Maître Berkaïn, l'avocat de la GSK. C'est le deuxième avocat de la GSK. Il est très actif avec la GSK Tingouré et Kini. Il a M. Nsi Mohamed, le DTN. le DTS, directeur technique sportif. Donc, نسيت تبع les jeunes talents, surtout à Darnarid, il y a le jeune, بعد تولي les vidéos il y a d'autres vidéos et diffusées تولي يونو خشيش ده مشطوح. C'est le meilleur gardien, le tournoi il a réussi. Il a réussi, c'est un tournoi international. Je connais le premier prix comme gardien, le tournoi Nien. Donc, puisque c'est un jeune talent, Inès, la GSK, on s'intéresse aux jeunes talents, on devrait y ils se mettent à leur Z, s'ils progressent davantage, ils se mettent à la GSK, à former des Kenyans, voilà, il y aura de la Venus, voilà. C'est bien. De toute façon, je vais dire que c'est là aussi à donner avec deux ans qui fait plein coopération entre l'association dit Tu n'es qu'une autre. Non, c'est là une autre association qui est une école. C'est une école de football. Voilà, une école. Voilà. D'accord. Déjà, il est indien, le match avec Nia, Hadranted, etc. Oui, effectivement. Non, là, c'est bien, c'est une bonne initiative. كما درسنا كي يقولوا ما درسنا جياس في الكليه خمن شباب ادخل كذا اللي بغا يشوف لك كل جاني كنا كنا خدمه الدومين كي لا فورماسيون لي ايشونج فوالا تيشكي فانا جو فولي دير لا سيمين اللي كدرسنا كي درست ادخل من دي رونكونتر كي كل جاني جياس نو سيت كان جوست نو نوثني نروح ندخل من ستاج تقول في كوزفون ils ont été invités ديالنا روزفون خدمنا ستاج ديالنا يمي يروح نفوكن فانا تعدينا جيسكا نقال خدمنا هنا يورون كونترا ميكال افيك لي مينيم كل لي كاد ديال لا جيسكا تاكرا ويسمح على الوقت نوثني الى قد وغالن. Voilà comment ce qui s'est passé. Donc Adam de Gouvridensen. Voilà. C'est bien. Adam Mohamed, حقا سميت الماتش كي راني شامبيون كيف لعب الدورة دي 5 جويل مازال في إدارة خارنا qu'on nous a assuré qu'on aura l'homologation mais tant que tu sois là زاتك tu ne peux rien savoir. Voilà. وليش لما خاطر لا كاتا بارامون ديك السيت نسنا تيجي رافيشين دي 5 جويل اللي هنا وصل l'homologation apparemment l'homologation verbale qu'elle était dit voilà c'est verbal officiellement oui c'est verbal c'est uniquement verbal il n'y a rien de verbal de toute façon le match مازال مازال à n'importe quel moment je peux peut-être 3 jours 4 jours avant ما ندري bien sûr le règlement c'est quoi c'est pas un match ولا حاجه اذا قات
il a qu'à désigner 2 semaines, 3 semaines avant. Je vais dans le bélier de Absolument. Oui, oui. صح نغادر. Oui, oui. Absolument. Donc خاصة le 17 juillet, mais là, il y a des confirmations d'ici quelques jours, juste avant le match, peut-être à Tarouane à 4 jours, mais il y a ça qui nous l'a dit, je pas faire 10 jours. Le 5 juillet, ça va mais je fais ده رسمي ده لا العرض بس يعمل الجماعة من سيسقى اللي بيني سوسك اللي استاد تدخل على ماتشين والله هذا فينال ديمي فينال بس على هذا فوالا اللي توريك في التيمينير اش في ضبي اخر ذاك ماشي نروحوا نسحب في جوج دوكا نروحوا هنا فيها نروح من الجي راك بزاف تفري سي لوان لا سي لوان اون يا دي جي اسمي ديال لما سي الكليه اسمي سقاني سيبورت حنا اللي جاي عورنا بصح لان نظام الجدول لان الكليه ميزان وي لا شاك فوا يوني بعد يولي الماتش واحد يسال جويش في ضربي سي با فاسيل ابسوليومون بعد لا فينال ان شاء الله نوضع لا فينال نوضع ديمي فينال كومام يلها يشبع فاسيل جويي فانتيني 80 60 ديمي سيبورترز كيك شوت بيان كومام Oui, absolument. هذا Pour la finale, là, ça va. Pour la finale de l'année, 5 juillet. هذا Même les demi-finales de l'année. قال نسيو الكندي نسقسي في الاول ندخل شوال ميرسي على بروشين ان شاء الله صح اكسل ميرسي بوكو من تسولو اوكي ايضا ندير تو الموند ويا يدير سلون او دوك اللي شاطين على بروشين ان شاء الله ميرسي اكسل صح ميرسي باي ميرسي باي باي ميرسي من تسولو فوالا اقلا نتكمل نروح مع السيولم اصور ورون اون اتوندو هاد السيولم الموسيقى يوتيوب هذا نساعدين الموسيقى يوتيوب هذا نسلي ثاكيني قالناس واينز اوف سبرينغ واينز اوف سبرينغز ونتساعد زول الو زول لا سلامة سلامك سخر فلوان خير لا سلامك صافا صافا الواد السوالن مصطفى سيبيريو مصطفى نتا العمارة مصطفى انت العمارة خيار الناس لا سلامك صافا كاين دولار صافا بطري بيان نعمك باباك نشكرك في الميسيون كي نكساو عندي جاي والتيكت ميرسي يا مصطفى ان شاء الله نتمنى يستوضي العمر صح رحم والديك يجمعينا كويس هاد نوال جيسكا ستادير برومولوغاسيون كيني
homologation là يعني الغاشي فوت كان ناقص. Oui. كنا كنفهمها الناس la réponse dans 48 heures. Mais même s'il n'est pas homologué, c'est pas la fin du monde. Absolument. Oui, oui. Voilà. هذا هو العالي. كاين لا بليبار دينا لا ديرنيير فينال صغار ماتش فيضاش جوليوس بيرغا. ربحنا جيسكا 2-1 دي ناخذ من الماتش نول باقي لحق ندار ديك الماركه ولا عيني اللي غاسني. فوالا وي. ضرب فينال 76 77. وي وي. ماتش زرير دي 5 جويي لاعب مي خاطر نوالا جيسكا سكواساكي لي شون. C'est une équipe juste moyenne. Oui. C'est pas un foot de gagner c'est-à-dire rester هذا بزاف ديال اللعب نغالا. كيما لي زيكيب بي برجا قرانا كيتابع جيسكا كبيب مزيه c'est-à-dire اسمه الذي وكيل رمضان يستبع. Oui. Donc الاولاني c'est-à-dire لا جيسكا مالي ديفان ان بوست ديوني يبان البوست ديوني c'est-à-dire حضر غاس والله توالد فرقاني. فرقاني وميليو التيرا كنت كمال عبد السلام كمال. وار فرقاني ما كيتاويش في اللاس سول التيرا روح ذاك يقيم ذاك كل يوم سوم كانيس. مي تراس باساكي جيسكا خاطر تورا ناقد السنه كي ناقد بور جوجي اون ايكيب الى قاد يلين موان تلعب 8 ماتش في الشامبيون. 7 8 ماتش الى قاد تلعب باش دير ليكيب كي غتسكلها في اللاس. وي وي. مضيه الى قاد تلعب يعني ناقد لي فيكتوار تساوي سيبورتر. متى دير 8 ماتش اشوف كان شويه الهناس باساكي الى بري دو لافونس c'est-à-dire voilà des fois يكفوا ليه 15 ماتش لالي يسعوا 15 بوان. وي. والله راك شاك فوا لا سيزون هادان تلعب 15 16 بوان يكفى لالي. اسكو ساكي كومون 3 ماتش تبوت 7 بوان يلها. وي. القرار مي 5 جويي الى قاين ايكيب تسالي تجهد. وي. يا نو ولا لا شكل كذا هذاك الناس اللي تخسر جيسكا ماني كان يدير البريس ما يتربح. اسمس شوف هاك دينا هذا نهضر شويه في الكونس ديال الجوار. وماذا بنا؟ هكاكا. ونحمل كيني. راشد دالي عندنا لو كوبي بركيكا بايناش محبوح ويش نصر من هاد وكذا كاع فرجاتنا قرب بها في لي زافون سونتر كي دينا فرجات. لا لا وي. انت شويه ايمان لا جيسكا ديجا ما داوي ماشي دي زيترونجي ما داوي فراغي لا ولايه فراغي لا كابيلي. وهذا بوت زغار ماشي في راسي دوادي. وي. شنو ملاعب. باش دوادي نسكو بوقادو. وي. ما كان بيان محسوب ماشي في راس الثاني لي كوش دوادي شنو ملاعب. وي. باش وي ما ناقدي لا بلعب. ابسوليمون. هذا الهضر شوف هاك دينيغ بون كمال عويش داغ. وي. في بوربي هذا الهضر ديالك في ذاك يموتن ناشو. وي وي. جي لوكازيون خاطر مي جونتي كارسون ما ناقد يلعب خاطر وين ثورا لوريجين اللي با ماشي دينا تيزوزو ماشي ميم لا كابين يوسد سيليس. إلا يلعب دي بوليد مراد درج مش تفهميت. وي. مي ثورا هاك دينا لي جوار صافي هاك دينا ثورا ديري منك تابعان. اسمها ذات فضا جوار مي سعر ديري من دي بروم غير كذا كان في الشتين كان في وين بيان افون لان لي جوار يروحون. وي. اش مفتاح. مفتاح يروح سي جيسكا. وي. يتبع يدير من ولا انت ماشي ماشي مي لا ريزون مي سي زيك الا لا كونكورونس تاعي كيدير ابسوليمون. لا وي. ياك الدنيا في عاوز ولا سان جونتي كاجي لي كوز دون دو كونيتر خاطر تسمي كيفاش سي جيسكا روحنا لك شملا لون ياما.
un petit palo, un salh l'arbès. Bah, j'ai eu l'occasion de le connaître, on était sortis ensemble avec une émission. هذا راه يدس في السيافور والله والله ترديت ما تحكت مي فريمون سي تري جونتي كارسون بصح الغزلاني وكذا كي كنا كنهضر في اللاس والله لا لا تورما رزات ما سايغ الوقت جو في موكيبي الا غادا نسمك لي كرون جوار لا جي اس كان كل جوار سون كرون كنملان وين نسن الوانشتاقيني غمسربح كراماني يوسفي ولا سيدي لا فيديو ندخل نعطيك عرفتينا ولا شاكين غرفه ياخذ ميني ما غرفه ولا محيونسي دارج ابسوليمون راه يلعب اللي واقيلا يلعب لكن كان ميليو يلعب ما تنشوفو باكني سي ان غرون مسيو ابسوليمون ما يلعب بيان محسوب ماشي وي الغزلاني ديالني ريسبكتيو والله فورميدابل كيديرني على الصح نولف شاك فوا ما راه عدي هنا ونصاليو يعني لا بأس إلى ريسبكت مصطفى عندنا المسكينه في السيافور مصطفى عندنا والله ديرني ماتش ولا كل رمضان انا كلاب نبتدي زيكيبا كيدي لا استي وبوخالفه لوتير وي ماكله الديوان وي ولا دارنا ولا مسكين قبل هذه يمته دا خاطر كيما تاع دينا وكيل رمضان كش مع الماتش ولا لي جون كاتيكوريك يسيخنوا من الدور صافاك والله لا تعمل كشما الاستادني طونز اوتر تاع الداي غادينا ولا لي جون بيان ولا اللي بتيك دابا كير كنت ترى بيان يسيخني من كونا وي لا بنا كنت لا دارنا مسكينه راه اكنين ولا الماتش اللي جون كاتيجوري اللي بليتي كومينا كير وي اكنين ولا الماتش والله اكنين القيم ديال لا تريبين اكنين ولا جون نسيكش مع ديال باسكو من بعد نسيو غادي نلقى لونترينور سونترين الاربعه ديالات سونترين كاينين وي سي ان كرون جوار اكتينا بلوس ديال فوا نسير يسقو بين نصوب ويالا ابسوليمون وي يوتيك ماركا البيت قناص عندنا نقول البيت دو مانتيان قريب نصوب اماك عندنا نقول لو بوت دو مانتيان قريب نصوب يوتيك ولا نسير يصوبي وي عندنا البيت دو مانتيان وي وي سي ان تري بون ميليو سي ان تري بون ميليو اوروبيان شوف الناس يا ولد عليك ترحم ربي ماشي كلاس جبار الاربعه ديال انوا جبار عبد الله وي بيان سور بونيلي القناه اكسبريس وي يودي كتفرج على الماتش 19 جوان والله كما ساقي ها 19 ولا جسك ومن بعد الا هاتفي تنسنا سني يونس ولد السناكين كيسميس الليبروني ينود هاتفي دان تري بون ليبيرو نمسيو لا فيلا زرجه العاصمه بكمبورة يسان لا ريال كوستني قشره ومن بعد الناس حل الجبار هذه سينا على الجبار زي بلا لبوا احقر ما يبلا لبوا il a été convoqué à l'équipe nationale, il avait 5 juillet. Oui. Il a Zagallo, l'entraîneur brésilien. Il a c'est un meilleur joueur ذاك. Zano c'est ناس جبار. Oui. J'ai eu l'occasion de le rencontrer avec des Marseillais. والله. كانوا شارجي سكان بعد يصدع فرنسا يروح عند يلعب في شومون ومن بعد يخدم كربوس كاين شومون قال الله لي سيني مارسي. خاطر كاين من ذاك اللي فرنسا هذو راه دي باري بونسيليو ديال الناس ذاكين باريزيان تا يوتيك في مارسي ولا الماتش دي فيلودروم وي لويم باستيان تربح لويم تيك التني 3-2 بيهاش كشم الناس سي تريز اورغانيزي كاين دوكيومونطاسيون كريتيكي بيان ميم انا اورغانيزي ماشي دي فيلودروم قد القرار تضرب عبد الله داغ شحال هكا صغير هذا سي لونشين جوار ولا ولنا وي
لا ليكيب كي قرا كي جوليوس بيرغار دايلا ولا مغرسي لاربس زعفور دريوش وين درويش درجات هذا كتسوغن لي سيبورتر درويش نص خلاع لا وي هذا ولا لي داك جاي من هذيك مارك كان واقف ديك التني ماضي برك من هذا ديبون لا فيكتوار وي لا عليه ولا تدن ميم لي زونترينور جعفر هاروني مسكينه في لاسيا فوربي وي مي فريمون ميم بوياد يمشينا لكن لاكاب وي لا كان سي 68 كي سيدت فيها 68 69 سبورتيرز فيسكا انا ملكت والله اكثر انا كان والله هذا سبورتير جيسكا والله يوديك تقول لنا دي بليده هذا الماتش يسمى وطون داليه باكار لا تريبين من الروال هذا وي دي بوفارك كيف هذا انت في مالنا غير 5 جويي يحكي غير دم الميكان يبو فريك مس بوج مع ليان تمنت زيكيو نافذ مقرن دم شاهد ينت يا ماتش لعب في الطروا ميتون ليش الطروا ميتون داك انت تربح لا جيسكا يفالي يروح مناصي لاربيترني يلاق هذا ديغاليزي بو فريق نامك هنا يزون يخدم هنا يفوك الماتش مي يرنا الطون مور هنا يرنا 35 مينوت 35 مينوت والله عارف الماتش ديالنا شنو واقيلا غاد ماركان بوت سوقور مرات الدرج واقيلا ماركان السنه يبان يرنا 35 مينوت فوالا يرنا هذاك واقيلا 75 60 زوايا وانا نلعب في البوفاري وانا صدت الاسلام كيخدم من برج ملايين كان لحق دارو جوار ويه يعني باش هكا اكزاكتومون خصنا نزيك يوني الصباح 6 heures du matin الماتان تكرا دا 6 heures كنت نحسناوها بيوميديكال تولا والله كلمه لك تسوالها غير اون ديريكت ولا سون ديفيري خاطر قلت الصح مي فريمون سكي ما يطوني كي الصبح كرازي جا كومباني ولا رواسي على الايروبور وي il faut voir l'autoroute la ترواقف شهور المذكو معاك بغا ولا في جوز ولا ولا يالو لا ترى فاش تقرا سيركيلاسيون الصبح دي l'autoroute مي روح شارج دو كول رواسي على الايروبور قرا شهور مي كومباريتا لا فيديو اللي تخدم حاجه وانا كان كي ثاني كنت على لونيفرسيتي ولا الفك ولا ديك السنه انا بصوت لك ولا تخدم فوالا دينا ايه انا فضلي كرواسوي لا مو فيها غير دينا وفيها غلقات وفتحنا راه يبدو على 60 مليون كيفال فوالا انت ولاد الحق الله من الناس اللي غير هذه بدا زين با دي شونس كنت النظم ان شاء الله فوالا ان شاء الله يبقى سامري تيجي وسنسول القهوه ان شاء الله ميرتي والله خلاص كميت الكرار جيسكا كاع مرنا يا سلك والله قرب شما كاين يا خلاص صدر دير فوتبول لي بريزيدون تاع تاين دسا كدوا يلا وي كاين ديجا اون سيزون حضرها قالنا كيسالنا كحضرها ميم لاسومبلي جينيرال جيسكا وي هذا السني حنا شي والله ما يروح دي لنا الا كمال الا يوسفي ولا بوغريب ثاني خدم تكستيل وغا البريزيدون عندها الا عبود السنين اللي تي فيس بريزيدون بعد دي الكوست الى صال دي زوفر سوسيال لا ولايه لازم صار دينا سني يخدم اليونيفرسيتي دينيك نور الدين سعدي كان لونترينور الاول اليوم وي
هكذا يسعى يركل محسوب لي سول جوار ما تروح ناس تصل لي جوار يجلس مي هذا كان يقدم ليكيب مي ولا هكذا السنين مازال كان اي طاهر اكد ولا تاكل حاجه هذه كومونسيان جوار وي وانا هناك روح 4 سنين طار بن قاسي يركل يستان بون مليون ثاني سنه ولا سنه كيخدم طار بن قاسي لا فون 10 تري بون جو بلاد ولا خاطر زيد كنا جيسكا ساد اون ايكيب جونيور كنا فريمون بعد كيبونا ديني سنه كي قصراوي خندق اسان تري بون ايكيب لاوانني وي تري بون ايكيب لي جونيور دوزا سينا كنت سالين ابسوليومون كانت فيك لي زاني 70 73 ما نفرج الماتش ديال كنا في سميس ديال وكيل رمضان انا اون اوفرتور لي زيكيب ما تفرجت وين زمرا تفوت تلعب بوخلفه لايستيو لوتير ازازكا لو اسني ديك لي توار سبورتيف نتيرات داغال جي لا جي ساكاكي جرجرا كلوب بورني تلعب دي كرون كلوب ولا شتي مش طاح هكاك كدير نستقنم دولار جا ولا ناشف مي لعبت اون اوفرتور هذه لعبه ماتش اون اوفرتور تفرجت وين ستا بليزير ابسوليومون مي تورا تبدل الدنيا تورا تبدل شو نتمنى تكون كوميم ورا خاطر راه ستابيليزي تورا دارجيس راه ستابيليزا سكوساك هناك باش تستابيليزي باش تقاد الى قصت دونك داكيني يد سيليكسيوني فوالا 01 بارك سايد فوالا 01 بارك سايد عندك 01 بارك سايد ساعات الأدنس الموسيقى ياكي لا العيوت الموسيقى النظام سكينين درامة سكينين نو ماشي ساعة العيوت الموسيق un peu spécial إلا خدمتي دفا كنا une petite musique خدماتن أزول نوكابيلي الزول سيولد مرة سيولد فوالا أيوا أزول انا كابيل ازدوف لكن كابيل ميتو كمية الدلو نو خاطر مانيبوليتي تخلي وضع المشاكل وياك الشيني اجا فكر لحد شنو حنطس الشعب النظام الشعب النظام تفهم ضيفه ما كان يعطرون كي لا نهائي ايه خاطر لنا لي جوار ترى ما كيدربوا ياك في لي جوار كيفين لي جوار يقراو سيلاجياس لي جوار يقراو سيلاجياس كما تيدراجياس كان كيتينو رياليتي بون عطاش شويه كذا راك تشوف تقديم باسكو توغايدي ناس سي كوم شايفين غاكاس فانا متيكو يمكن متيكو الاستاد الجوار ديالو كيكون كل زافير نير كل صافي لي جوار اللي انا رون سيكوريتي سواسني الا كان شفتو هذا حي ما نوي باسكو كنهضر ديريكتومون ما نوي جهاز كمولوديه في ارجيناتي زوسو اتماركي مولوديه امتيك تشارني شاوشي امتيك فرح كومام يا قرات ستو جهاز يكون تشوف زوينه ما فهم تقرا اتجاه وي نعم مفتاح باسكو شويه مفتاح تقرا تزوج بزاف كومام سوليمون فوالا فوالا لي جوار جاس كسا لي جوار جاس كذا كوي dans les difficultés à l'époque on a le passé راح كذا الباسي ماذا فهذاك دينا تورا ليش قد خاطر هذا الدكشيش اللي قال بوركو بانيا في لا فينال لا كوب ما نبدا لا فينال لا كوب دافريكا تنيا لي ساج جويه غير ماتشي زاد مكان تغير تكبيلين كيف تخمم ما كاينش شويه بوركو با الماتش قالت لي لي ستاد جديد وي
La finale, je souhaite qu'il y ait le stade de Guéjdé, pourquoi pas. Absolument. أما حرص الدعوة هذه فكاس الطابة جديدة درا نساو لا كوب. Après l'organisation du stade 1er novembre, parce que moi j'ai accepté la CAF j'ai accepté c'est normal parce que tu vas faire un opportunité mais tu vas faire un moustoir. Un moustoir ça la ferme. Il y a toujours parce que c'est un point noir le stade 1er novembre. Absolument. Ah oui, il faut pas. Une question de sécurité, hein. C'est pour que la Kabylie presque tout me secoue. Oui, أما يعني برندوكا en même temps un mois جالسين ونقمز بالدراري ونتيجي وقزونا للستاد باسكو تصل شوية فوالا شوية قلان جات كانوا مثلا تيحط ربية ثورة تنطرط ربية تنسولادين طرط ربية فوالا زمرة تخسر زمرة الناس مي با بروبليم كيقارط من الذي كيقارط روزو انت تقول تم زوالو ديجا شي كخدم انتورا يعني صافا صار مشكلة ربية يفو برادني فيها يعقيد عنهم من بودارا على فينا دوي فينا كاب فينا في كام فينا د لا كوب دافريك ماتش جياس كان راه بودارا هنا فوالا اللي كان ابري هذيك زوبرنتي لا ديال الاوروب يصرا لي ستاد كيسورغانيزين ليكيب يزرم كيجيحو ثورة على اساس الستاد ديال نابال دروازي يهضروا بجوج جوار فوالا على اساس الستاد تخدم على اساس الستاد سيفينيتي على اساس الستاد كيخدم بالير كيخدم الناس جوار جوار سي بون كفايه هذه فريكونطاسيون اللي فوالا كي كيتورغانيزي لي زيكيب بون كي جي دو لا شونس خدمه ذاك ديال الكلوب خدمه ذاك الفيسي اباس ذاك ديال الكلوب ديال تولوز خدمه ذاك الفيسي اباس ديال فيستير اون فيت كاين سميتو دوكشيش لي فيلودروم خماطاس لي فيلودروم دي مارشي سد مارشي خما على الانتيريور اتاس فوالا خما ديال الاشتيار خما بارتو من بعد داكشي كاع ميم لي فوتو يا با بروبليم صافي دير ايوا جي ترافاي بوكو جي ترافاي ميم اتاس ماشي حاجه دونا خما ميم داخل لي زوتيل داو ليكيب الالمان خما ليكيب oh là là, les pays, معليش voilà, c'est ça. Il y a améliorer, il y a avancer, ماشي لي صوردين كان ماشي العناس كان ماشي لي جواري اللي غنتقريبا عندنا لي جواري كاع هاد شي وهرنا دايناس لا عندي ميرابو عندي الجمات انا عندي دراهم ميزان انا عندي عزاز كاع عندي كوكبوات اللي يعيش هادي جوار يا با بروبليم سي با كانت هاد 300 مليار الى ريزون يبود الى ريزون من كاس اللي حق 100% وكاين بروجي ديالك وكاين بروجي بالقاسي وي دولنا لي فوالا اسمع فين فوالا لا بريسيون ديالك انت راه مولوجين ستاد مولوجين واش مولوجين ان شاء الله فوالا واش هو كذا بروبليم فاس هذيك كيف باسكو ليك ياخذ زران جياس جوني فير جوني فير كين فوالا فغيا عطاتك دار جوني فير ميرسي بوكو ميرسي نتسولو ميرسي شاو الدنيا مازال 10 دقائق وفرغنا بين والد السولن الزول في اللون الزول السلامة صباح الحمد لله كذا صغير صغير الجزائر لا سلامك الله يسلمك صباح كنت يا صغير والله لاباس الحمد لله moi je voulais juste raconter une anecdote oui ماذا بينا ça ne dérange pas voilà l'année la saison 85-86 le football algérien le championnat algérien oui la GSK اسمها روح سمي جات la jeunesse électronique de Tizi Jumbo Jet en réalité ونوم يقال Jumbo Jet la période absolument ça alors parce qu'il y a quelque chose un fait que je veux raconter qui est très important c'est pas le fait d'abord la saisonnée la GSK elle a survolé le championnat à Bacheville il y avait 20 clubs oui
Ça dépend. Il y avait 20 clubs. La GSK a remporté le championnat avec 98 points. Oui, avec 18 points d'avance. 18 points d'avance. C'était le STEF. Je fais 18 points d'avance. Là, je fais le Ça a 18 points d'avance. Elle avait marqué 89 buts. Bouich a marqué 36 buts. Oui. Sur les statistiques, ça donne le vertige. Et alors, dans tout ça, donc il y avait 19 matchs à l'aller, 19 matchs au retour. Oui. Alors, pendant 18 matchs, il y avait même des scores très lourds. Là, on a 8 à 0. Oui. Avec 5 buts de Bouich. Alors, dans tout ça, le chauffeur a d'accord. C'est bien, c'est positif. Le dernier match, la même que les chefs. Oui. Dernier match. Et je ne parle pas de l'arbitrage parce qu'il a menacé ça de Guinée, tout ça, c'est des choses qu'on ne peut pas vérifier. Sadini avait parlé dans les journaux et tout, mais tout ça, c'est pas. On peut ne pas y croire, on peut dire n'importe quoi, les mécanismes, etc. Mais le fait, c'est que c'est le dernier journée. Je tiens comme journaliste. La réaction est comme journaliste. Qu'est-ce que l'événement sportif bosnien? Qu'est-ce que c'est? C'est que la GSK est championne d'hiver. Je suis comme ça le journal, tu es responsable d'un journal. On a un ressenti parce qu'elle avait déjà championne avant la dernière journée. Elle était championne d'hiver. Donc, il y a un truc symbolique qui s'appelle le champion d'hiver. Oui. Eh bien, figure-toi, il y a un journal qui s'appelle L'Horizon. Oui. Eh bien, il cherche à la page, à la une, à la première page. Oui. Une demi-page complète, la photo de l'ASO. Ah oui, hein? Tu te rends compte le drame, le racisme et le. Ça m'a fait très mal à l'époque. C'est le mois de novembre 2025. Ils ont ignoré le champion placé de la photo de. Non, d'abord, on ne peut pas mettre un truc comme ça à la une. Oui. C'est pas un événement national, mais c'est le guerrier, mais c'est le président. C'est pas un événement que tu peux mettre à la une. Même la photo de la GSK à la une, la moitié du journal, moi je suis pas d'accord. Qu'est-ce que c'est? Championnat de. Oui, c'est champion d'hiver, pourquoi vous la mettez à la une? C'est pas actif, tu journaliste aurais fait ça. Oui. Est-ce que tu aurais fait ça? Non, même quand c'est la photo de la GSK, la moitié de la page de la photo de la GSK à la une, c'est pas normal. C'est pas vraiment à la une d'un journal. C'est champion d'hiver, c'est pas de la page sportive. Et voilà, champion de la GSK, champion d'hiver. Non, parce que je fallait gagner la GSK. Et donc, on cite à la une, la moitié du journal, la photo de Schlef. Tu te rends compte? C'est malheureux. C'est malheureux. C'est plus que malheureux. C'était vrai. C'est pas éthique. C'est pas éthique. Hein? C'est pas éthique, normalement. Ah, mais c'est au moins sur le plan éthique, c'est condamnable. Absolument. Donc, à l'époque, j'avais vraiment. Je me suis dit, regarde, c'est l'être humain. La haine de l'être humain, c'est un bon. Mais bon, à la fin, ils ont eu 98 points d'avance. C'est-à-dire, d'accord. Donc voilà, moi, je voulais raconter cette histoire. Merci. À l'époque des réveils. Bien sûr, il y a quoi. Voilà.
اوكي ميرسي ميدي كضيدنا تنميرتي يا بقى على خير بون نوي دونك اكيد نبغى درت كارا تسن 22h57 غادي نطلع 23h شوفتا كان ولا ويدي يبغانا السيول لنا اقلا غنبغى درت كارا التزويد مازال 3 دقائق دونك اونيني تنميرت ويدي كان ويدي كان يطوب شات ويدي كان تساولن ويدي فرجن كان دقنا ثورة نسنودو إلا قال واحد يريح شي طوح أزكى غادي نوغال 6 الصباح 6 الصباح ونخدم ان ديريكتي تمدينت وليد من حدي مكوان لكن تمدينت الولي اميك يمكن تسكر الغاشي ذا شوت نعطى الله ميتيو الولي لا روفي باريس مع الصباح العجله كان الولي موان 2 جور نو زكا chaque jour وليد قدمها 2 جور نو لا روفي دو بريس يونا جورنال سبورتيف وايضا جورنال كاركتير بوليتيك جينيرال اتسيتيرا نلحو تلحو مدينة سريدة في 6 الصباح نلحو دي تمدينت فوالا إلي وتديدنا أزكى الصباح ما تبغام هذا دناوين هكا دناوين ذا شارع دناوين دنواليت دي تمدينت ونشاو الدنيا كون جاسيوت الموسيقى ان بو سبيسيال سي دي سونور يخدم مي تنيدو فيها انا ازكى تنيداويها ان شاء الله هو وانت نساعد ليه سي دي ميوزيك ان بو سبيسيال ان بو سبيسيال سي اون بو دير فوالا مالوروزمون تنيدو فيها انا je n'arrive pas à les retrouver تقدر علينا ما كنتي دافع وانتي دوفيانا donc ce sera avril النظام ولاش لا je n'arrive pas وزارة مساكينين ماشي الساعة حتى ماشي الساعة يا دي سون نقال قاعدين malheureusement وتنيدو فيها c'est des musiques un peu particulières donc أولينا كان هذا ملي لازم نغال تولي هذاك يوثا ميوزيك باي ذا بود de 02 voilà c'est fini c'est la musique voilà أوليني جاكم ديال خلنا هنا أسان سبورت انفورماسيون ندير 3 ساعتين بغيت بغيت ليسونسيال والسنة كي طفنا كرا الشغل دونك ونخزرها مليح باش نزود دافونتاج مازال بزاف هذا نساوي سلن ماشي كاين حاجه في لاجيسكا هذا نساوي ويا غفاي النظام دونك انج كون جات الموسيقى ياكيني ازكا ما يفعل بين هذا الوغال ودوغال هذا ساكاكين انا نقيم 3 ساعتين يدون مرونا عيارتي هذا نقيم 3 سوايع با بروبليم مي كنا عايا شويه السلفتا نحبس كان ذاكيني تنمير تنون ارتوفاي